بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکی۔ اذا الشمس کورت، وہدے کہ روچ پتایگ بیت۔ و اذا النجوم انکدرت، و استار بے نور کنگ بنت۔ و اذا الجبال سیرت، و کوہ سر دئیگ بنت۔ و اذا العشار عطلت، وہدے کہ 10 ماہی ڈاچی ویل کنگ بنت۔ عربانی قوم تہا ہشترا و ہما لاپ پریں آپسیں ڈاچیاں کہ آیاں 10 ماہ بیتگ کہ لاپ پر بیتگاں، بازیں ارزشے بیتہ۔ بلے یہ وہدی کہ آ قیامت سہتیں روچا ہرکہ بلکیں ہما وتی مال و دلوت ء گو ڈاچی سارا ہم نبیت و ہمایاں ہم ویل کنت۔ و اذا الوحوش حشرت، وہدے کہ وکشییں جاناور مچ کنگ بنت۔ و اذا البحار سجرت، و وہدے کہ دریا لہڑ دئیگ بنت۔ و اذا النفوس زوجت، وہدے کہ یک مزاجیں مردم ہور کنگ بنت، بزاں نیکاں گوں نیکاں ہور کننت و بداں گوں بداں۔ و اذا الموءودۃ سئلت، وہدے کہ زندگا قبر کتگیں جنک چست کنگ بنت۔ قریش لہتیں مزنیں مردماں، ہما سرداران وتی جنین چک زندگا کل کتنت کہ اگہ ما اشاں مرد بدئیں، یہ پہ ما عیبی۔ یہ کم عقل و سنگدلیں مردماں یہ بے حیال کت کہ آیانی ماتاں ہم مرد بیتگ، اگہ نہ آ پیم نبیتگ اتنت۔ بلے زیادہیں کفر مردما چہ عقلا زبہر کنت۔ بازیں کفر و شرک مردما اے عقلا زبہر و محروم کنت۔ بأی ذنب قتلت، کہ پہ کجام گناہ آ کشگ بیتگ۔ و اذا الصحف نشرت، وہدے کہ تاکاں پچ کنگ بنت۔ و اذا السماء کشطت، وہدے کہ آسمان پوست لگوشگ بیت۔ و اذا الجحیم سعرت، وہدے کہ دوزہ جوش دئیگ بیت۔ و اذا الجنة ازلفت، وہدے کہ بہشت نزیک کنگ بیت۔ علمت نفس ما احضرت، ہر کس زانت کہ آئی پہ وتا چی اورتگ۔ فلا اقسم بالخنس، منا سوگند انت پشتا، منا سوگند انت پشتا کنزوکین ء۔ الجوار الکنس، تچوکین و چیر بیوکین ہما استارانی، ہما کہ چیر بنت، روچاں چیر بنت و شپاں ظاہر بنت۔ واللیل اذا عسعس، و شپ وہدے کہ کئیت و روت۔ والصبح اذا تنفس، و صحب وہدے کہ نفس کشیت۔ انه لقول رسول کریم، بے شک یہ گپ انت بزرگیں نفری ء۔ ذی قوة عند ذی العرش مکین، کہ زورے ہدابند انت و عرش واجہ گورا شرفدار انت۔ مطاع ثم امین۔ درستانی منتگین انت، پدا امانتداری۔ مراد جبرائیل علیہ الصلوۃ والسلام انت۔ مطاع ثم امین۔ درستانی منتگین انت، پدا امانتداری۔ وما صاحبكم بمجنون۔ و شمئے ہمراہ گنوکے نہ۔ ولقد رآه بالأفق المبين۔ بے شک دیتی آئیا مہ آزمان ظاہریں کرکا۔ وما هو على الغيب بضنين۔ و پہ غیب ہبرا بخیل نہ انت۔ چہ غیبا مراد وحی انت کہ آ چہ مردمانی علما ڈنی چیزی۔ مراد ہمش انت کہ ہر آ چیزی کہ پہ پیغمبرا وحی کنگ بیت، پیغمبر آئی حال دئیگ و رسینگا پہ ایدگہ مردمان بخیلی نہ کنت، بلکیں آئیا آ وحیا کہ پیغمبر سرا کئیت، پیغمبر علیہ الصلوۃ والسلام ہما پیما آ وحیا کہ چہ غیبا کئیت پہ مردمان سر کنت۔ وما هو على الغيب بضنين، و پہ غیب ہبرا بخیل نہ انت۔ ادا مراد پیغمبر علیہ الصلوۃ والسلام انت کہ چہ غیبا ہر وحی، ہر ہبری، ہر کلہی کہ اللہ ذوالجلال ء کئیت پہ آئیا سر بیت، پیغمبر علیہ الصلوۃ والسلام آ کلہ و پیغام ہاں پہ ایدگہ مردمان سر کنت، پورا پورا۔ وما هو بقول شيطان رجيم، و نہ انت یہ گپ رد کتگیں شیطان ء۔ فأين تذهبون، نو شما کجانگو رہادگ ات؟ إن هو إلا ذكر للعالمين۔ یہ و یک سوج و پنتی پہ سرجمیں جہانا۔ لمن شاء منكم أن يستقيم۔ ہر کس کہ چہ شما لوٹیت کہ تچک ببیت، تچکیں راہا بروت، بزاں تچک بیگ میزان قرآن انت۔ ہر کس لوٹیت کہ آئی زندگی دیم سیدہ و تچک ببیت، گڑا آ قرآن وانگ و آئی فہمگ و زانگا و پدا آئی سرا عمل کنگا وتی سرا المی بکنت۔ چہ ادا ہر کس دراتک، چہ قرآنا، چہ قرآن راہا ہر کس دراتک، بزاں آئی سر پہ گمراہیا کپت۔ وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين۔ و نہ لوٹت شما بلے یہ کہ بلوٹیت اللہ رودینوک کلیں جہان ء۔ صدق الله العظيم.